او dedi من اموی دولت من فخر درم. خیلی زیباست. او dedi من اموی دولت من فخر درم. او dedi من علوی شوکت من فخر درم. او dedi سلطنت و قدرت من فخر درم. دختر یزید گفت به سلطنت و قدرت و جاه و جلالم فخر میکنم. حضرت رقیه فرمود bu dedi سلطنت olsa فقط Allah'ın Allah'ın her nesi var hal yedullah'ın. O dedi من بابامın ثروتine ناز درم. دختر یزید گفت من به ثروت بابام ناز میکنم، افتخار میکنم. او dedi من بابامın ثروتine ناز دارم. bu dedi من عمومun غیرتine ناز دارم. او dedi قصرمın امنیتine ناز دارم. bu dedi öz başıma قصر خزرانی من آهimlə çöyürəm başıma.